انت من وين؟ من تونس وهيك صرنا بنتعرف. فقلت لها انا يعني بابا من تونس وامي من الجزائر. فانبسطت، قالت لي ياي من وين امك من الجزائر وهيك. قلت لها انا امي من تيبازا، وانا بروح يعني بحكم امي جزائريه وعائلتي يعني عائله ماما، خوالي، خالاتي، بنات خالي، بنات خالاتي من الجزائر، فاكيد انا بعرف الجزائر. اوكي الجزائر كبيره، ما بعرف كل المناطق، اما نعرف الجزائر، يعني نعرف تيبازا وضواحيها. ففي مشترك، هو كمان من الجزائر، من تيبازا. وصرنا عم نحكي عن تيبازا وعلى الاماكن اللي انا زرتها وهيك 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 وبنتعرف. فجأة انا بعدني ماني فايتة من ال programme، خلصنا تصوير، اوكي، فجأة شو بيصير؟ بيصير هجوم، ما بعرف اول شيء من وين جابوا حسابي، هجوم: لا انت منك جزائرية، انت سودانية، انت ما بتشرفي الجزائر. صار مطلب جمهوري، صاروا عم بيراسلوني بيقولوا لي اذا انت جزائرية فرجينا ال passeport تبع امك وفرجينا المضمون والا رح تشوفي معنا. الجمهورية هذه التونس، هذه الجمهورية الجزائرية وهذه الجمهورية التونسية، أوكي. والسودان من أطيب القلوب وأرقى الشعوب، وأنا نفتخر بأهل السودان، وأنا نعتذر من المنبر هذايا لأهل السودان، خاطر عمرك ما كنت نستخيل أعباد اللي نجموا يتنمروا على بلد كامل وتاريخ كامل وحضارة كاملة وثقافة كاملة. هما لو جاوا يعرفوا تاريخ بلد السودان نتصور ما يتجرؤوش ويحكيوا. بعمل هيك، اوكي. بتشوفوا هكا مش بالعاء، اسمي تكتب C ي.